ٽڪيٽ تي 50 ماڻهو ويٺا آهن ڏسن ويٺا. اها هڪڙي مني سئنيما آهي. جيڪڏهن انويسٽر ايندو ته ان ماڊل کي اڳيان کڻي صبح جو ان ايريا ۾ انويسٽ ڪري سگهي ٿو ڇو ته اتي ان جي ڪمرشل آسپيڪٽس يا ڪمرشل وائبلٽي ان جي موجود آهي ته اسان بلڪل ان تي اوپن مائنڊيڊ آهيون. ثقافت کاتو مڪمل طور تي توهان لاء سهڪاري هوندو. سنڌالاجي ان اسٽيپ کي اڳيان کڻي هو ميڊيئيشن جو رول ڪري. هو ان جا جيڪي به توهان جا ٽيڪنيڪل آسپيڪٽس آهن ٻيا آهن اهي ڪري اسان سان گڏ ڏيو. جيڪي پئسا ثقافت کاتي تي ان فلم جي ٺهڻ جي حوالي سان رکندؤ اسان مڪمل طور تي اهي توهان کي بيئر ڪنداسين. ٻه پنهنجا ايونٽ ڪٽي ٻه. ۽ توهان جي مون کي وڃڻو آهي وزٽ معزز خواهه توهان سان گفتگو ڪرڻ ٿي هئي يا پي سيد مون صاحب. الطاف حسين ني سنڌ ڪي بٽواري ڪي بات ڪي پھر ايم ڪيو ايم ني سنڌ اسيمبلي مين ان ڪي جتني ميمبرز ٿي انهون ني پهلي دفعه فلور پي سنڌ ڪي ڊويزن ڪي ڊمانڊ ڪي ڪي سنڌ ڪو دو حصو مين تقسيم ڪيا جائي اور وهان پي سر فلور پي مين ني اسپيچ ڪي ٿي ميڊم مهتاب هم اس زماني مين ساٿ ميمبر ٿي اسيمبلي مين تو ميري ايڪ نظم ٿي مين ني الطاف حسين ڪو مخاطب هو ڪر وو نظم ڪهي ٿي اس ڪي جتني ڀي شعر دوستون ڪي فرمائش هي تو. جيو سائين جيو. جيالو ڪي فرمائش هي سائين. جيو. اسان لاء سنڌ وطن آهي. واه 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 واه. This is not a piece of cake. This is mother land. Yes. Yes. اسان لاء سنڌ وطن آهي. اسان جي روح تي پاتل اسان لاء ڄڻ بدن آهي. واه واه جيو سائين. اها ئي آ زمين منهنجي، اهو منهنجو گگن آهي. واه سائين. اها ئي بهشت منهنجي آ، اهو باغ عدن آهي. الله واه واه سبحان الله. اها ئي بهشت منهنجي آ. اهو باغ عدن آهي، اهو آهي اندر منهنجو، اهو دل ديس منهنجو آ، بنا جنهن جي اگهاڙو مان، وطن ئي ويس منهنجو آ. واه واه سبحان الله. بنا جنهن جي اگهاڙو مان، وطن ئي ويس منهنجو آ. چوين ٿو جسم منهنجي تان، اهو تون ويس لاهيندي، ڪري ليڙون لڱن جون تون، بدن منهنجو ورهائيندي. ڪري ليڙون لڱن جون تون، بدن منهنجو ورهائيندي. ڪندين ٽڪرا محبت جا، نوان نقشا بڻائيندي. اهي ناٽڪ رچائيندي، لڪي جي وار ڪرڻو ٿئي. اسان کي روح پنهنجي کان اگر جي ڌار ڪرڻو ٿئي. اچي ڪو خون جو درياهه اول سو پار ڪرڻو ٿئي. هاڻي هن اس سي مخاطب هين صاحب سي جو لنڊن ۾ بيٺا هي. لڪي تون ويهه لنڊن ۾. نڀائي نانگ سان رشتا. وڏن تنهنجي صدين کان جي ڪيا پئي نانگ سان رشتا. گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪونه تو ناتو. گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪونه تو ناتو. سنڌو جي جل تي جيئندي سنڌو سان وير تو لاتو. گنگا جمنا کا. گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪونه تو ناتو. مان ڪوئي پٺتي ٿو ياد نه ٿو اچي. جن ۾ غالب مير ۽ ان جو تذڪرو آهي. گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪونه تو ناتو، سنڌوء جي جل تي جيئندي سنڌوء سان وير تو لاتو. سنڌو جو پيء آ منهنجو سنڌو جا ماء وانگر آ. گلن جهڙا ٻچا جن ۾. سنڌوء جا واء وانگر آ. اسان ڪا ٿڃ ٿوهر جي نه پيتي آ نه پيئنداسين. اسان ڪا ٿڃ ٿوهر جي نه پيتي آ نه پيئنداسين. سدا ممتا جي جهوليء ۾ جڳن جا جڳ جيئنداسين. اتر ٿر ڪا اتر ٿر لاڙ ۽ ڪاڇو. اجهو پيا ڄڻ ڳچيء تنهنجي. ڍنڍون ڍورا سنڌو ساگر وطن جا وڻ ڳچيء تنهنجي. جڏهن هي وڄ جيء وانگي تکي ڪا ڊوڙ ٿي ايندا، هزارين ۽ لکين هن اڄ ڪڏهن تان ڪروڙ ٿي ايندا، ڪلاچي ڪن پيو ڪنبندو جڏهن گجگوڙ ٿي ايندا. ڪراچي ڪل پيو ڪنبندو، جڏهن گجگوڙ ٿي ايندا، اهي نقشا به تنهنجي لئه ڳچيء جو نوڙ ٿي ايندا. وطن جي راهه ريتي سان کلي کيڙي سمهڻ وارا، مٽيء کي ڏئي مٿان پنهنجي وطن ويڙهي سمهڻ وارا. وطن ۾ ساهه جن جو آ. وطن ۾ ساهه جن جو آ، وطن تن لئه بدن آهي، وطن تي جن پڙهيو ڪلمون، وطن تن لئه ڪفن آهي، اسان لئه سنڌ وطن آهي. هن موقعي تي.